ام جبو تبلی پیواجوی ببجی تید کوشن. جن پیشنگی دکن داخواز آزادیا اوجالان لجیان بلاف بو. داخواز آزادی جبو اوجالان کل سرانسر جیهان بلاف بویه و دناوا سالان ده و گواری مجارک پشتوانی نونتوی یا تفگر جنان. جنین کو آزادیا اوجالان آزادیا خود بینن جبو وی که لچارالین جیهان تکوشینه دکن. جن تجدید مطلق کلی امرالی لدیجی عبدالله اوجالان پکته وک دورپیچک لدیجی ایدئولوژی آزادیا جنان بناف دکن و داخواز آزادیا فیزیکی یا عبدالله اوجالان دکن. تفگر جنان که به پیشنگی تجکی لتوهی ولایتین اروپا میتینگ سمینر و جوینین اکادمیک لدار دخن داخواز آزادیا اوجالان دکن. دایکین پلازا دمایو ین لارژانتینی جی به چالاکین جدا فکرین ریبرا پود آستان نونتوی ده بلاف دکن. پشتی پنگا باشتی و جواکا دموکراتیک که به اینسیاتیفا ریبر عبدالله اوجالان پیش کت داخواز آزادیاوی و گوری زمینه که گردونی. لامریکا لاتین دایکن پلازا دمایو ین آرژانتینی جنن پارزوان آشتی ین کولومبی لشیلی جنن ماپوچ ها خودی لپارادیگمای آزادی جنان ریبر عبدالله اوجالان دردکهون. تفگر فمینیستیا هندستان، فیلیپین، لبنان و افریقا باکور جی پیوندین به کامپانیای را خرد کردن و ایدئولوژی آزادی جن یا عبدالله اوجالان وکا آلترناتیفا خرد یا جیانا خو بناو دکن. کامپانیای جبو عبدالله اوجالان آزادی جبو پرسکریکا کرد چارەسەریya سیاسی کامپانیای که هری مزن یا دیروکی یا ایمزه آندا دست بکرن. دنوا 15 ماهانده لسرانسر جیهان 10 میلیون ایمزه هاتن کم کرن. تفگر جنان سندیکا اینسیاتیف آزادی و اکادمیسیانین که ده کوردیناسیون کامپانیای ده چیه کرتنه گوتن که بینگا با چارەسەری جبو ترکیه فرسندک دیروکیه و دوی رای گشتی یا جیهان دستک خورد بده بینگاوی. شینین مخمورین پیام اوجالانگی هیچ دیوان ام جبو برپرسیاری آمدنه. ریبر گل کتابتوله اوجالان ده تباخه ده پیامک جگل مخمور رشانده بو و گوته بو گل مخموره ده دیروکی ده چاوا ببوهیم تکوشینا ما ده ده آواکرنا آشتو جواکا دموکراتیک ده جی همان رول و میسیون لخوا بگره. اندام کوردیناسیون استشاره عظیمه کابل دیار کرد که پیام جبو جنان به واته و جبو پیام بگیجه آرمانجا خواه ده بخبتنو و آخفی. پیام ریبرتی هزو مورال دامه لورا به سالان متو آگاهیج ریبرتی ندیگرد. ده پیام خواه سلاوین خواه جبو کامپا شهید رستم جودی رشاندیه. سلاوین وی جبو مپر به قیمت و پر بواته. ریبرتی جبو مجنان استدر که تکوشینه. آزیمه کوله بالکشان سر آمبارگویا لدیجی کامپه و ها پیده چو. اف چند سالن لسر وی کامپه آمبارگو دادومه چوین و هاتنا کامپه تی آستن کرن. تندی و گفین دولتا ترکبون. به پیشگیری پیده که به سالان چوین و هاتن ده ام راستی پرسکری کانده هاتن. ده وی کامپه ده جه 6000 زیده تر مروف لیدیجین و ده مرجین جیانا زحمت تل برخواه دن. اف 2 سالن ما چالاکی اک لدار خستیه. همو جن و دایک دوی چالاکی ده جیه دگرن اف چالاکی جبو آزادی ریبرتیه دوی ام جن بهتر تی بکوشن و ام تکوشن ریبرتی بهتر رجیانه بلاو بکن. پارلمنترین را دیار کردن که ترکیه جبو سرکتنا پیواجوی تگاوین بربچاو و پراتیک ناویتنه. پارلمنترین را تکلداری پینگا واشتی و جواکا دموکراتیک و نزگاتین دولتا ترکین برانبری پیواجوی جه روژنی و سراغ فین. پارلمانتر عراقی عارف همامی لسر مجاره گوت پشتی که پکه که برزه و بانگا برز اوجالان جبو پینگا و آشتی دا و دست به پیکانی ناگاوین پیواجوی کر هیویک چه بو. مخابن ترکیه سیاسته که کشتن و درباز کرنا دمه دمشینه حتی نا تگاوک بربچا و پراتیک جبو سرکتنا پیواجوی ناویتنه. هبونا ترکیه لعراقی بن پیکرنا سربری عراقیه. ده همان دمه ده انکره ایریشین خواهین لشکری ده دومینه و هجماره که مزن جگوندن لسر سینور ین حریم کردستان هدف کرتیه. عارف همامی ده همان دمه ده بیدنگیا فراکسیون و آلیین سیاسی لهمبری هبون ارتشا ترکیه جی رخنه کرد. پارلمنتر سعود سعید جی لسر همان مجاره گد توپارانا بردوام مال حریم نشان داده که دولت ترک هولده ده حریم کردستان حتی دیگه جه پارزگهانینو و داگر بکه. ام بانگ حکومت عراق دکن که جبو داوی آنینا لوی داگرکریا کل سر سیستم اولاکاری بوی مترسینی گاوین لزگین باویشه. هنک سیاست مدن عراقی به استکبارات ترکیه ره هفکاری دکن. هر وها چاوین خوش جبن پیکرنان بردوام این سربری عراق دگرن.
تشتی لورد قومه داگرکریه کشکره یا آخا راقیه. پارلمانتر سعود سعید هری داویدی بیشه پکه چه دسته وی هات کر برسف دا وانگا برز عبدالله اوجالان پیواجوی آشتی دا دست بکرن. گل دخوازه که پیواجو لسر زمینه که قانونی به رونشتاندن. گل دخوازه که پیواجو لسر زمینه که قانونی به رونشتاندن. بردف که هرما مارماره یا DBP مولود های کچ لسر کارین تکلداری پیواجوی لهرما مارمارای او چافدرین خواهین جوینا گل جانفر انرخاندن و گد حتی نها مزیده 100 جوینین گل لدارخستنه. گل جی علاقه که مزین نشان دادن او مدید که گرسه پیواجو باش فهم کریه او بندوارین وانجی مزنن. جبو ویجی داخواست دکن که تولی پیواجوی ببن اف جی ارینی و گرینگه. آی کوچ گوت که د جیوین انگل ده مدید که گل داخواست دکه که پیواجو لسر زمینه که قانونی بیرون نشکاندن و پرسکریک ورن چاره سر کرن. گل به تایبتی لسر شویتاندنا چکان رادوسته و دبیجن بریا هر تشتی دوی گرتی ورن بردان. گری لاجی کاربن وی ولاتی جیان خواه بردوان بکن. جبووی جی دوی دمل دست سر راست کرنین قانونی بین کرن. گل ما دخوازه که دستور که ولی به آوا کرن که گل کاربن خبر رنگ که آسات ifade بکن. امو که ده به پیشی گرینگی که مزن ددن پرورته و ریخستنیه. لو ما گرسه هری زیده نیزی فهم کرنا پیواجویه گرسه ده به پیه. امی کارین خواهین لسر وی بنگهی هین زیده تر بکن. Gülten Akgül pişti 31 salon şunde jigirtigehe derket. Gülten Akgül ku 31 salon girtiye jigirtigeha jinan aşakrani pişti 2 taluk kırnan hat berdan. Berdana Gülten Akgül berede 19 Haziran 2024'ande u 19 Şubat 2025'ande jaliye lejnaya nifazaya girtigehe ve hatı bu taluk kırın. Gülten Akgül'ü roja girtigehe hat berdan u jaliye berpirsin navşeyin partiya vakabi u demokrasiya gelan dem parti u endamen tuay dereve hat peşvazi kırın. Zextu zorên li ser girtiyên siyasî yên girtîgehên Tirkiye devam dikin. Feyzî Adanır 32 sala ku girtîgehê de ye û teşîsa nexweşiya şîzofrenê lê hatiye kirin. Hevjîna Feyzî Adanır, Nesibe Adanır derbarê rewşa dawiya Feyzî Adanır da axivî. Hevalê min jî bir bû Nazilî. Bû Nazilî cezave ez çûm gorişawîna min rî got çi halî de ye. Ew hevalê min çû yekî dihatiye. Ama milena rî wek got tejbin te dikşînê madî wî zer çîk min dît be ez racê dikim te çikê bila min ji vir derxin. Ji vê hepsê birin vê hesib 12 sala hevalê min tek hicrê mayîn. 12 sala psikolojikayî xera kirin hengî digo îlaca din. Erê tam çi îlac digo enzam îlaca din digo şaş û maşû kirin. Ez racê ez dirim wî be zlamê min xweş dibe normal e. Gu ez bê perî wî nedanê dibe zlamê te xweş e. Ez wî lo girî cadî ve giriya malê. Ma didane wan dibir qesxanê. Wan dibir qesxanê digo psikolojikayî xera wî. Psikolojikayî te xera kir, kê xera kir psikolojikayî? Psikolojikayî xerabe bû ket cezave. Li Aydînê jinek hat qetil kirin. Polîsê bi navê hede ku li taxa zaferiya navçeya Nasîliya Aydînê dijiya bi çekê êrişî jina di qonaxa hevberdanê de bû kir. Derişê de jin bi giranî birîndar bû. Bi agahdarkirina welatiyan re komên tenduristî û polîsan sevxwîciyê bûye rê hatin kirin. Piştî mudaxalaya ewil jina birîndar rakirin nexweşxaneya Naziliyê û li wir jiyana xwe ji dest da. Cenazeyê jinê ji bo otopsî rakirin morga nexweşxaneyê. Zilamê ku jer hede hat binçavkirin. Geze wê di nav du mehan de bêvala kirin. Li gorî kanala 12 İsraîlê ragandî serfermandarê giştî Eyal Zamir got ku valakirina nişteyeciyên bajarê Xezayê di nava kêmtirîn du mehan de bidawî bibe. Li gorî Zamir plan ew e ku sivîl li herêmên mirovî yên hatine avakirin bên bicih kirin. Hate gotin ku piştî valakirinê dê bajar were dorpêşkirin û dagirkirin. Li gorî nûçeyê hat diyar kirin ku İsraîl herî kêm bi 5 welatan re Endonezya, Somalî, Uganda, Sudan û başûrê Libya re danûstandiran dike da ku Filîstîniyên ji Xezayê werin derxistin bicih bikin. Lêbelê ev agahî di demên berê ji hêla her du aliyan ve hatin redkirin. Mirinên ji ber birçîbûnê li Xezayê zêde dibin. Li gorî Wezareta Tendirustiya Filîstînê di 24 satên dawî de 5 kes ji ber kêmbûna xwarinê mirine. Ji destpêka şer ve 263 kes ku 112 ji wan zarokin ji ber birçîbûnê mirine. Gudarên hêja me nûçe pêşkêşkirin dem baş.